محسوس نہ کریسو سئیں، میں ٹائم توں کافی لیٹ ہویا ودم جی، کجھ موسم دی وجہ وی، سفر ہی پنڈی چوں ہے۔ بہرحال، نہیں، مہربانی، کیڑھی نوکری ہے؟ کوئی بینک ملازم ہووے نا، تے جیݙا موسم خراب ہے، اوہی حاضری ضرور لویندا ہے، میں تاں ݙوہاں جہاناں دے سردار دا نوکر ہاں۔ کیا خیال ہے؟ ہاں، احسان والی ڳالھ کونی، اے تھوڑا اخلاقی فرض ہے، تساں شکریہ ادا کر ݙتا، ٹھیک ہے جی، مولا تہاݙی زندگی کرے، لیکن شکریہ دی ڳالھ نہیں، میری نوکری۔ ٻولو۔ دنیا دے اتے جیڑھا بندہ وی اپݨی ڈیوٹی کردے، اوندی جہان تے عزت ہے۔ نوکری اپݨی، ملازمت اپݨی، تنخواہ خود گھندے، عزت جہان تے ہوندی۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ ایویں ہوندی؟ اچھا، پر ٹائم تے ویندے، ٹائم تے نوکری، ٹائم تے چھٹی۔ افسر خوش تھیندا، بھئی کیا بات ہے، جݙاں دی ایندی ملازمت ہے میرے کول آندے، ہک منٹ لیٹ کݙاں نہیں آیا۔ اور ڈیوٹی صحیح کھڑ کے کرن، اوکوں افسر ترقی ݙے ݙیندے۔ ٻولو، تساں میرے کوں نہیں ݙے ݙیندے۔ اگر ملازم ڈیوٹی صحیح نہ کرے، افسر ناراض، اگر صحیح کرے تو افسر خوش۔ افسر ناراض، اگر کوئی دو نمبری کرے تو معطل کر ݙیسی، اگر افسر خوش، ترقی ہو ویسی۔ اے افسر کوں پتہ ہے، ایکوں ترقی ݙیوݨی تے ایکوں معطل کرݨا ہے۔ علی دے اللہ کوں پتہ کوئی نہیں؟ جی، تہاݙی حیات سید آپ بھی تھوڑے کرا دیے ہوئے۔ جی، بسم اللہ۔ توجہ ہے سئیں؟ مہربانی سئیں تہاݙی۔ مجلس جیڑھی دعا کریندے ہو، خالی نہیں ویندی۔ اے تہاݙا احسان ہے۔ جیڑھی بغیر آکھے دے دعا کرو، دعا ہوندی اوہا ہے۔ ویسے منگݨی تے چاہیدی ہے دعا۔ میری کوشش ہوندی ہے میں ضرورت دی ڳالھ سئیں اتھوں ضرور کراں۔ اتنے بندہ چ کوئی بندے میری ڳالھ من گھنے۔ ایویں نا سئیں؟ دعا ویسے کیتی کرو، ہر ویلے کیتی کرو، دعا ہر ویلے منگی کرو۔ اوندی وجہ کیا ہے؟ میرے چھیواں آقا فرمیندے نے، ہک وقت ہوندا ہے۔ میرے آقا فرمیندے نے، ہک وقت ہوندا ہے، ساݙے منݨ والا جو آکھ ݙیوے ہو ویندے۔ اے جیویں تساں نہ آہدے سے، او کوئی سݨیجدا ویلا۔ ایویں ہے نا سئیں؟ اے میرا آقا فرمیندے نے، واقعی او ہک وقت ہوندا ہے۔ اڳوں وت میرے مولا نے اس وقت دے اتے افسوس کیتا۔ میرا مولا فرمائے، ساݙے منݨ والا اس وقت جو آکھ ݙیوے او تھی ویندے۔ اڳوں مولا فرمیندے، افسوس، ساݙے منݨ والے کوں اوں وقت دا پتہ نہیں ہوندا جو اوں ویلے کوئی چنڳی شے منگے۔ تے ایندا مطلب اے ہے، ایندا طریقہ اے ہے کہ ہر ویلے منگو، کہیں ویلے تاں ٹائم رل ہی ویسی۔ اور 14 دے دروازے تے منگݨ دا ایہو طریقہ نہیں جیویں عام در تے منگی۔ اللہ دے ناں تے ݙیو جی، میں آکھیا معاف کر ݙیو۔ او میں آکھیا مولا دے ناں تے جی، او کونی، میں کھلے کونی۔ نہیں، 14 دے در تے آوݨ دا طریقہ ہی نہیں۔ 14 دے در تے آ کے جݙاں رک ونڄݨے، وت ذہن وچ رکھݨے جو ایں توں ٻیا در ہی۔ جݙاں اس رنگ نال جھکݨے نا 14 دے در، وت ہو ہی نہیں سکدا توں خالی ولیں۔ اے ہݨ میں دعا منگدا پیاں سئیں، امام زمانہ پاک دی دعا، تہاݙے واسطے دعا۔ بندے ہی والے، آمین۔ انہاں پتہ ہی کوئی نہیں میں کیہ شے منگدا پیاں۔ حاضر ہی کوئی نہیں۔ اچھا چلو، اپݨی تاں وت اپݨی تھی ڳئی۔ امام زمانہ دی دعا واسطے کئی بندہ ہتھ سدھے نہیں کیتے۔ میں مذاق منگدا پیا، خیر ہے۔ بھئی تہاݙے تے امام ہے، چھڑا میݙا تاں نہیں۔ کائنات دا امام ہے۔ 14 دے منݨ والے جتنے ہیں، انہاں دا 12واں امام، جیندی ظہور دی دعا منگیندی، ہتھ سدھے نہیں کریندے بندے۔ اے کیوں نہیں کریندے؟ ڄاݨ کے نہیں کریندے، پتہ ہی ہر شے دا۔ میݙے کوں تساں ݙنڈی مار سڳدے ہو۔ تساں میݙا ناں ہی کݙاں نہ چایا ہووے، میں آواں تے اڳوں آکھو سائیں، اساں تاں راتی ݙینہاں یاد کریندے، میں تاں من ویساں۔ میکوں تہاݙے دل دا پتہ تاں کوئی نہیں۔ تے 12ویں دے سامݨے جݙاں تے آکھاں نا جو میں روز یاد کریندا ہاں۔ اتھاں بعد مولا فرمائے، میکوں پتہ ہے۔ جیڑھا کوئی توں میکوں ڄاݨدا۔ اچھا، ݙیکھو بھئی، ساݙے کول، قبلہ سئیں، ساݙے کولوں کوئی منگے تاں اساں ناراض تھی۔ ایویں نا سئیں؟ سئیں، کوئی بندہ چا آکھے کہ میں مومن ہاں، غریب ہاں یا سید ہاں، جی میکوں نیاز ݙیو۔ او اکثر بندے بیٹھی ہو۔ ایویں آہدے نا؟ چلو، میں تھوڑی جہی تشریح کراں۔ اساں فرمان یاد کیتا ہوئے فائدے آلا۔ او ہک بندہ نیاز ونڈ کے آیا نا، تے اوندے کپڑے پھاڑے۔ او میں کتھی ہے؟ اوں نیاز ونڈی میں زخمی کر ݙتا۔ میں آکھیا، یار، ایں کیوں کیتے؟ کہ سئیں، مولا دا فرمان ہے، نیاز لڑ کے گھنو۔ ایں واسطے نیاز شفا ہے، اساں لڑ لڑ کے گھدی ہے۔ ایں واسطے بلا بانی وی زخمی تھی۔ میں وت منبر تے آکھیا، میں کہ ماشاءاللہ جی، مولا دا فرمان ہے کہ نیاز لڑ کے گھنو، ضرور گھنو، اوکوں بطور دوا سمجھ کے کھاؤ، تے تہاݙیاں مرضاں مک ویسن۔ اے جئیں امام نیاز دا آکھے، نماز نہیں آکھا اوں۔ ابھی کھاوݨ والا فرمان یاد کیتی ودے ہیں، بندہ ٻیا فرمان یاد نہیں پیا کریندا۔ توجہ ہے یا نہیں؟ بے نماز نہیں، لیکن بے پرواہی۔ حسین دا صدقہ میں دعا پیا کریں، انشاءاللہ کہیں دی قضا نہ تھی۔ بڑی بڑی اتنے فرمان سݨا ݙیو مولا۔ میرا آقا فرمیندن سئیں، میں مولا علی دی ڳالھ کراں، نجم شاہ کوں چھوڑ۔ اگر توں میری ڳالھ نہ سݨسیں تاں تیری علی تے تک نہیں پہنچدی۔ ہاں ہاں، میں حجت خدا دا فرمان پیا سݨاں۔ اڳوں میرا مولا گارنٹی پیا ݙیندا۔ ہݨ وی جیڑھا بندہ ٹینشن وچ ہووے، او ڄاݨ کے ٹینشن وچ۔ میرے مولا علی علیہ السلام پئے فرمیندن، بندے کوں ہزاراں ٹینشناں ہوندیاں، ہزاراں فکر ہوندے۔ جی مولا ہوندے۔ سئیں فرمایا، میݙے نال سودا چا کر۔ ہزاراں دے بدلے ہک فکر نال سودا چا کر۔ مولا او کیا؟ سئیں فرمایا، توں نماز دا فکر کر، باقی فکر ڄاݨے میں علی ڄاݨے۔ اللہ سب کوں ݙیندا نہیں۔ یاد ہے بندے؟ یار، توں کتنا سیاݨے بندہ جیڑھا علی دی اللہ دی وی شکایت کرے۔ بھئی ساکوں ݙیندا نہیں۔ میکوں مولا دے علم دی قسم ہے، اساں منگدے۔ الیسوں روز جو واسطے تہاݙے نال ہک ݙیہاڑی کئی مجلس پڑھدے ہیں، پیسہ ݙیندے نہیں بندے۔ میں آپ دعا تے سی، میں پورا عشرہ دعا تے۔ نیاز بیگ میکوں یاد ہے، میں پورا عشرہ دعا تے۔ دعا دے طریقے میں ݙسائے، پورے عشرے دے جو دعا کیا ہے۔ توجہ ہے؟ اور یہ دعا تے ہے جیندے تے اللہ ناراض تھی ڳئے بھلا۔ ساݙے کولوں کوئی منگے تاں اساں ناراض ہو ویندے ہیں۔ علی تے اللہ، علی دے اللہ کولوں کوئی نہ منگے تاں ناراض تھی ویندے۔ بندہ کہیں کول منگدا پئے تاں کائنات دا مالک ناراض تھی ویندے۔ کوئی بندہ میݙے لوگوں دے کو ہتھ نہیں۔ اچھا، ہݨ اڳوں ناراضگی دی ڳالھ۔ اللہ جیڑھے جملے تے ناراض تھئے، تساں میݙے نال نہیں وی ہلیندے، میں ہی تہاݙے نال نہ ہلیندا، یہ ناراضگی ہے۔ جے تساں جیویں کریندے وے، میں اونویں کریندا، یہ ناراضگی ہے۔ تساں میݙا ہتھ نہیں کیتا، میں ہی تہاݙا نہ گھندا، یہ ناراضگی ہے۔ تساں سلام نہیں کیتا، میں نہیں کریندا۔ جملہ آکھاں، مالک فرمیندے، جیڑھا میݙے اڳوں انج نہیں کریندا، میں وی اوندا خیال نہیں رکھدا۔ اڳوں مالک فرمیندے، جیڑھا میݙے اڳوں انج نہیں کریندا، او میکوں عطا دے قابل ہی نہیں سمجھیندا۔ او سمجھیندا ہے جو اللہ کوئی شے نہیں ݙے سڳدا۔ اگر تینوں یقین ہے جو میں ہر شے ݙے سڳدا، پھر میݙے کول منگ، بندے بندے کول نہ منگ۔ ایہے جملے آکھن کریم اللہ نے۔ اڳوں ایہے جملے ساݙے حصے دے امام ہیں۔ حصے دا امام ڄاݨدے ہو؟ 12واں امام۔ چپ ݙر ویندے ہو۔ حصے دا امام ساݙا 12واں امام۔ تے اڳوں 12ویں امام وی ساکوں ایویں آکھے۔ ایویں کجھ لوگاں نال ساݙی کوشش ہے بھئی ہݨ میں، کجھ لوگاں نال اساں نہیں پڑھدے۔ مولوی صاحبان، میں اے زندگی پہلی دفعہ ڳالھ کریندا پیا منبر تے۔ ہݨ کجھ عرصے دی ڳالھ ہے، جیڑھے جیڑھے لوگ مائیک تے آ کے چھڑی نفی کریندے نا، انہاں نال اساں نہیں پڑھدے۔ میکوں بیٹھک تے سݙ، میکوں ڈیرے تے سݙ، میکوں فون تے ݙسا، میں نہ مناں تاں وت سپیکر تے آکھ۔ میکوں مولا دی قسم ہے سائیں، میکوں تقریباً الحمدللہ، الحمدللہ، تقریباً ناموری دے وچ ہی کم از کم میکوں 20 سال تھی ڳئے۔ میکوں کہیں نہیں آکھا بھئی ساݙے کول لڳا تے کم ہو سڳدا۔ میرا مولا فرمیندا ہے، چنڳا دوست ہے تہاݙا جیڑھا تہاکوں تہاݙے عیب ݙساوے۔ لیکن کتھاں ݙساوے؟ ہائے، ڳالھ تاں اڳلی ہے نا۔ چنڳا تاں او ہے جی، بسم اللہ، چنڳا تاں او ہے جیڑھا تہاکوں تہاݙے عیب ݙساوے تنہائی چ۔ توجہ ہے؟ میں ہݨ کہیں ٻئے دی ڳالھ نہ پیا کریندا، میں اپݨے عزیز دی ڳالھ پیا کریندا، شاگرد۔ بچڑا، میں اتنے مومناں دے سامݨے تیکوں آہدا پیاں، چوری چھوڑ ݙے۔ جیکوں نہیں پتہ، اوکوں لڳ۔ اے چنڳی صلاح۔ اگر اوکوں آکھݨ تے گݙی 24 گھنٹے میݙے نال ہے، میں اتھاں اوکوں سمجھا سڳاں۔ میکوں مولا دے علمین دی قسم ہے، جیڑھا 14 دا خدا ہے نا، او عیباں تے پردے پاوݨ والے کوں پسند کریندا۔ عیب ݙساوݨ والے کوں پسند نہیں کریندا۔ اڳوں وت کائنات دے مالک نے کجھ لالچ ݙتا ہے، متاں ایں مردے ہوون۔ مالک فرمیندے بھئی توں لوکاں دے اڳوں توں بڑا فن خوان پیا بݨے تے توں بݨ پیا۔ میں تے تیکوں ڄاݨدا توں کیڑھی شے۔ میں تے تیݙی شاہ رگ دے قریب ہاں۔ میں تیکوں سمجھدا توں کیڑھی شے۔ لوکاں دے اڳوں جو مرضی پیا بݨ، لیکن میں اللہ ڄاݨدا تیݙے گناہ کتنے۔ او میں اللہ دی من، توں میݙی مخلوق دے عیب لکیسیں نا، میں تیݙے لکیساں۔ او ستار العیوب اوندے واسطے ہے جیڑھا اوندی مخلوق دے عیب لکاوے۔ کوئی نہیں سݨی میݙی ڳالھ۔ ہاں، بندہ عیب کیتی رکھے تے آکھے، او ستار، اوندے واسطے ستار العیوب کونی۔ او اوندے واسطے ستار العیوب ہے، جیڑھا اوندی مخلوق دی خیر منگدا ہے۔ اتھائیں اللہ تے 14 دا ہکو فرمان ہوندے، اللہ دے نمائندے جو ہے، جو اللہ آکھے او کوئی 14 کریندے نا۔ میرے مولا پئے فرمیندے نے، کہیں چوک دے وچ، میرے ݙیکھے، کہیں چوک دے وچ اگر کہیں مومن دی بے عزتی کیتی آئی، کجھ ݙیہاڑاں توں بعد اوں چوک دے وچ تہاݙی توہین نہ تھیوے، میکوں انعام نہ آکھو۔ صحیح۔ توجہ ہے یا نہیں؟ اے جیڑھے پچھے ݙیہدے پئے، ڳالھ فضول ہے؟ اے ڳالھ غلط کریندا کھڑا۔ تساں جو نہیں ݙیہدے تاں مطلب ہے فضول ہے۔ جیندے کاغذاں چ ڳالھ فضول ہے، پچھوں ݙیکھو، میں کیاں لڑݨے؟ میکوں لڑݨ تاں نہ، میں تاں پڑھݨ ہے۔ اساں غافل ہیں۔ علی دا اللہ پیا تے میݙے کول منگ۔ اللہ سئیں میݙی تاں کاشف کونی۔ مالک فرمائے، کھاوݨ دی کوئی چن میݙے ݙیکھ جیویں۔ توں تاں جوان ہے، پتہ ہے تاں زندگی گزارݨی ہے، زندگی ہووے تیݙی۔ تے میں ارتقا دیاں ڳلاں پیا کریندا جیڑھیاں 14 نے صحیح ہن۔ سیاسی تے بوہے دے اتے 20 گھنٹے کھڑوݨ نال وقت نہیں لڳدا۔ علی دے اللہ کول جھک، ݙو رکعت ہدیہ سائیں دی پڑھ، جو سیاسی تیکوں خود نہ سݙے، میں حسین دا ذاکر ہی نہیں۔ جیندا سیاسی تے یقین ہووے تے سائیں تے یقین نہ ہووے، 12ویں تے نہ ہووے، بولو۔ پہلے انہاں کول پئے، رستے آپے کلیئر تھی۔ سیاسی دے دل تے آپے رحم آ ویسی۔ تو جاڳدے پئے ہو یا نہیں؟ جی بسم اللہ۔ ہر کوئی منگدا ہے جی، بولو۔ مولا اوندی بارگاہ چ منگݨا چاہیدا نا بابا۔ منگے۔ ترے ݙیہاڑے چپ چا کر۔ ساݙے گھر تاں مہینے دا پیو تاں پہلے پٹݨ پئے۔ کائنات دا مالک پیا آہدے، اگر تیݙے گھر کئی شے کوئی نہیں، ترے ݙیہاڑے صبر چا کر۔ جیڑھا کجھ گھر دے وچ بچا کچا ہے، اوں نال گزارا کر۔ کہیں دے اڳوں ونڄ کے تے شکایت نہ کر، کہیں دے اڳوں ہتھ نہ پھیلا، ٹھیک ہے نا؟ اے ترے ݙیہاڑے تاں توں گزارا کر، کوئی بھاویں فاقہ ہی آ ونڄے، چپ چا کر۔ ایویں ترے ݙیہاڑے توں چپ کر، چوتھے ݙیہاڑے تیکوں سال دا رزق کٹھا نہ ݙیواں، میکوں اللہ ہی نہ آکھیں۔ نعرۂ حیدری۔ مہربانی۔ لیکن سارے رستے تے میں ایہہ ڳالھ آہدا ہم۔ ہک بندہ موٹر سائیکل دے اتے سی، ترے چار کٹے لݙی ودا سبزی دے۔ کٹے سݙیندے ٻوٹے کوں، اساں ٻوٹا سݙے۔ ٻوتھلی۔ او ترے چار لݙی ودا ہوئے جناب موٹر سائیکل۔ میں نا ادب مزید حکم ہے کہ ݙیکھو، اے جتنے لوگ ذلیل تھئے ودن رزق دی وجہ۔ سب رزق تباہ کر ݙتا۔ اور برباد کیوں تھئے سئیں؟ میکوں مولا دے علماں دی قسم ہے، ایں واسطے اساں رزق دی وجہ تے پریشان ہیں تے برباد ہیں جو ساݙا رازق تے یقین ہے۔ چکر بازی تے یقین ہے، فراڈ تے یقین ہے، گھٹ تولݨ تے یقین ہے، ݙودھ اچ پاݨی ملاؤ تے یقین ہے، کہیں دی جائیداد کھسو تے یقین ہے۔ چوری، فراڈ، دو نمبری، کوئی حد، یعنی ہر دو نمبری تے یقین ہے۔ علی دے اللہ تے یقین کوئی نہیں۔ میکوں انہاں آکھیا جی اساں سب کوں مجلس پڑھ ݙیو۔ میں کہا ٹھیک ہے جی۔ اساں تہاݙی نیاز نہیں ݙے سڳدے جی، ٹھیک ہے۔ میں کہا ٹھیک ہے۔ توجہ ہے؟ میں آکھیا میں آندا پیا، مطمئن تھی ڳئے۔ مطمئن ہن تاں اعلان کرائے۔ اچھا، کوئی تہاݙے کول ٹر کے آوے سئیں، ساݙا فیصلہ کر، مطمئن رہو سئیں، ہو ڳیا۔ کݙیں ایس ایچ او کول لڳے ونڄن پئے، او ساݙا کیس ہے، ایس ایچ او آکھے مطمئن تھی کے ونڄو، میں پیا۔ ایس ایچ او تے یقین ہے، سیاسی تے یقین ہے، میݙے تے یقین ہے۔ علی دے اللہ جو آکھے میں رازق ہاں، اتھوں کیوں یقین کوئی؟ ہک بندے میݙے تھیویں آقا کول پچھیا، مولا میں تہہ خانے چ چھپا ہویا قید ہوواں، اتھائیں میݙا رزق آسی؟ میݙا مولا فرمیندے، توں پہلے میکوں ݙسا، اتھاں موت آسی؟ او آکھے، سئیں موت تاں کتھائیں نہ چھوڑے۔ سئیں فرمائے، میں پیا آہداں، جتھاں موت والا فرشتہ ویندے، اتھاں رزق والی ویندے۔ توجہ ہے؟ میرو لکھائے ہو۔ رزق تاں کوئی شے نہیں۔ نعمتاں بڑیاں۔ یہ رزق بھی نعمت ہے، وقت بھی نعمت ہے، انہاں کوں چھوڑ کے صحت بھی نعمت ہے۔ بندہ جتنے وݙے بخت والا ہوسی، اتنا بیمار ہوسی۔ چیک چیک، بخت ودھدا ویسی جتنا، صحت ختم۔ بخت دا عروج، بیماریاں دے عروج۔ وݙا بخت ہے، چینی نہیں کھاوݨی۔ وݙا بخت ہے، فروٹ نہیں کھاوݨا۔ وݙا بخت ہے، مٹھی چاہ نہیں پیوݨی۔ وݙا بخت ہے، ہݨ نمک چھوڑ۔ ایویں ہے نا؟ بالکل، بالکل۔ فلاں، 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 فلاں چیز۔ خدا دے بندے، توں ہر ویلے اللہ دی شکایت بیٹھا کریندے جو توں میکوں بخت دی، تھوڑا بخت ہے جو دل آکھے کھا۔ شکریہ ادا کروں گا۔ فرمان سݨا ݙیواں؟ بالکل۔ جیڑھے آہدے پئے سبحان اللہ، ماشاء اللہ، واہ واہ، او تاں ٹھیک آہدے پئے ہو۔ تے جیڑھے چپ ہن، او آہدے تساں آکھو نہ سݨا، نہ سݨا۔ کوئی تاں آکھو ہی صحیح تساں۔ اے فرمان پیا سݨینداں۔ میݙا مولا فرمیندے نے، کݙاں پرنداں کوں چیک کیتا ای؟ مولا او کیویں؟ سئیں فرمائے، جݙاں اندھاری چل پوے، تیز طوفان چل پوے تے انہاں دے آلھݨے اݙ ونڄن، او پرندے صبح دے ٹائم اللہ دے اڳوں شکایت نہیں کریندے، تسبیح کریندے۔ پرنداں دے گھر اݙ ویندے نے، او سویرے اٹھ کے تسبیح کریندے۔ ساݙے گھر تاں ہینے دی روٹی پئی پہلے پٹیندے ودے۔ چلو اڳلا فرمان ہی سݨاواں چا۔ تسبیح واسطے اساں بݨے۔ تساں، اساں، انسان، جن تے فرشتے۔ اے تسبیح واسطے۔ باقی کوئی شے تسبیح واسطے نہیں بݨی۔ ناراض نہیں؟ بھئی کوئی شے ہے نا صحیح، او تسبیح واسطے نہیں بݨدے۔ تسبیح واسطے اساں جن، انسان، فرشتے۔ باقی ہر شے تسبیح کریندی ہے، لیکن بݨی نہیں تسبیح واسطے۔ اے جیڑھی زمین تے ٻیٹھے ہو نا، اے تسبیح کریندی۔ اے زمین شکریہ ادا کریندی، تسبیح کریندی۔ ہݨ زمین دے اتے ٻہہ کے جیڑھا بندے پتہ ہی ہے بھئی زمین تسبیح کریندی، جو بندہ تسبیح نہ کرے۔ اے آسمان تسبیح کریندے، اے درخت تسبیح کریندے، اے حیوان تسبیح کریندے۔ اچھا، جیڑھے تسبیح کریندے انہاں دا کیا فائدہ، جیڑھے نہیں کریندے انہاں دا نقصان کیا ہے؟ ݙساواں؟ میرا مولا علی پئے فرمیندن، جو پرندے تسبیح خدا نہیں کرتے، وہ شکار ہو جاتے ہیں۔ جیڑھے پرندے اللہ دی تسبیح نہ کرن، لوگ مار ݙین۔ اڄاں نہیں آئی سمجھ تاں مزید ترجمہ پیا کرینداں۔ جیڑھا پرندہ اللہ دی تسبیح چھوڑ ݙیوے، فائر دے اڳوں آندے ہی اوہو ہے۔ ایندا مطلب ہے جیڑھے تسبیح کرن بچ ویندے۔ تھوڑے جیہے سر ہلائے چا بھئی، جیڑھے تسبیح کرن بچ ویندے تے جیڑھے نہ کرن مر ویندے۔ تے او تسبیح واسطے پرندے بݨے ہی نہیں، بݨے اساں تسبیح واسطے۔ جیڑھے تسبیح واسطے بݨے ہی نہیں، اگر او نہ کرن تاں مر ویندے، جو کرن تاں بچ ویندے۔ تے توں بݨے ہی تسبیح واسطے، اگر توں نہ کریں تاں وت کیویں سوکھا رہ سڳدا؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ صلوات۔ پچھاں ڈھیر ݙٹھا ہوئے، صلوات تھوڑی پڑھی ہوئے، پتہ نہیں۔ اللہم صل علی محمد و آل۔ میں کنجوسی نہیں کر رہا، مجلس میں پوری پڑھ۔ توجہ ہے؟ حاضر بیٹھے ہو یا نہیں؟ اللہ تعالیٰ پیا فرمیندے میرے کول منگ۔ تے جیڑھا ساݙا حصے دا امام ہے، او وی پیا آہدے میرے کول منگ۔ کیونکہ ہر کوئی اپݨے نمائندے نال الیندے، نمائندہ پر الیندے تاں کوئی بندہ پی ٹی I دا ہے، عمران خان نال ڳالھ تھیندی ہے۔ کوئی پیپلز پارٹی دا ہے تاں پر بلاول نال ڳالھ زرداری نال تھیندی ہے۔ انہاں نال حال حوال ہی نہ ہووے تاں آکھاں میں پی پی دا ایم این اے ہاں، لوگ آکھسن کوڑ ہے۔ جیڑھے ہی کہیں دا نمائندہ ہوندا ہے، اوندی پراں ڳالھ تھیندی ہے۔ او پروں پچھدا ہے، انتے ݙسیندا ہے، ایݙوں سݨدا ہے، پراں ݙسیندا ہے۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، 14 اللہ دے نمائندے، انہاں دی ڳالھ تھیندی ہے۔ خدا دا بندہ، جیڑھیاں تیریاں ڳالھیں اللہ تک، نالے اے اللہ دی طرفوں کلی اختیار دے مالک ہن۔ بھئی جتنے نبی ہن نا سائیں، انہاں کوں اللہ تعالیٰ نے آکھیا، جدوں معجزہ ݙکھیسیں پہلے میرے کول پچھ۔ ہر معجزے تے ہر نبی نے پہلے اجازت منگی۔ 14 کوں اللہ تعالیٰ نے حکم ݙتا ہے، ولا ولا چھٹی دی لوڑ نہیں، جتھاں دل آکھے معجزہ ݙکھا ݙیو۔ نعرہ حیدری۔ توجہ ہے یا نہیں؟ 14 دے منݨ والے دا بہت بڑا مقام۔ بولو۔ اور ہک میری ڳالھ یاد رکھو، جیڑھا بندہ 14 کوں اپݨے جیہاں سمجھے نا، اوکوں منت کریساں، مصلے تے نہ ونڄے، کوئی فائدہ نہیں۔ ایویں خوامخواہ ذلیل پیا تھیندا ہے او بندہ۔ شریعت کیا ہے؟ 14 دے اٹھݨ ٻہݨ دا ناں شریعت۔ انہاں شریعت بݨائی ہے، تیں شریعت تے چلݨا ہے۔ تے کوئی نہیں سمجھ نہیں تاں اڳلا جملہ سمجھ۔ توں جتنی نماز پڑھیں، پڑھ پڑھ کے توں نمازی بݨ ویسیں، او خود نماز۔ بولو۔ انہاں پڑھ کے ݙکھائے، ایں پڑھو۔ انہاں منگ کے ݙکھائے۔ بولو۔ ایویں سائیں، میں رخ بدلاواں جی۔ سرکار دا جملہ آکھ کے میں دوسرے والے پاسے آویں نا۔ میرے مولا فرمیندے، میݙے کول منگ۔ منگ کتھاں؟ چھت تے چڑھ ونڄ، سپیکر اچا۔ اچھا، سݨݨ والی، کھلݨ والی۔ بھئی، ہک ڳالھ جیڑھی اڳے، ہݨ تاں سپیکر ہن، اڳے ہوندا ہئی، ڳالھ کرݨی ہووے تاں اچی جاہ تے چڑھ کے لوک آہدے ہن۔ جیویں اذان واسطے ہوندا ہئی گلدستہ بݨا ہویا، جیویں مسجد دا مینار ہوندا، او اتے چڑھ کے اذان ونڄ ݙیندے ہن۔ جو سپیکر ہوندے کون، دور دور تک آواز۔ ٹھیک ہے نا؟ میں بچیاں واسطے کلیئر کر ݙتا ہے۔ جیڑھی ڳالھ جہان کوں سݨاوݨی ہووے، چھت تے چڑھ کے بندہ اعلان کرے، یہ تھی ڳیا، وہ تھی ڳیا، او وہ ہے، کجھ ایویں ہوندا جی۔ توجہ ہے؟ حاضر بیٹھے ہو؟ میرے بارے میں آ کر سرکار نے کیا فرمایا؟ بھئی چھت تے چڑھ ونڄ؟ نہیں۔ میݙے مولا پئے فرمیندن، جݙاں شام، توجہ بھائی، اے صرف سݨنا نہیں، اڄ راتیں عمل چا کرائے، تاں تاں میں مجلس پڑھی ہے۔ اگر تساں اڄ راتیں عمل چا کرو نا، تاں وت میں آکھساں میݙی مجلس وݙی ہے۔ میݙے ٻارہواں آقا پئے فرمیندن، جݙاں میݙے نال ڳالھ کرݨی ہووی، مکان دی چھت تے نہیں، جݙاں بستر تے ستا کر رات کوں، میݙے نال سرگوشی کیتی کر۔ جیکوں اڄاں سمجھ نہیں، سرگوشی ہوندی ہے کن اچ ڳالھ کرݨ۔ کن اچ ڳالھ کرݨ نال بندہ پریشان نہیں تھیندا۔ تساں بزرگ ہی ویسے، تساں میکوں آکھو بھئی، شاہ جی میکوں 10 منٹ پڑھݨ ݙیو کن اچ، تے میں اڳوں تہاکوں آکھساں میں دور ونڄݨا ہے، تساں آکھسو اچھا خیر، تہاکوں ارمان نہ لڳسی۔ اگر تساں اتھاں کھڑ کے آکھو نا، سپیکر تے آکھو میکوں 10 منٹ ݙیو، تے میں آکھاں نہیں، تہاکوں ارمان لڳسی، میں اتنے بندے چ میں آکھاں۔ کن والی ڳالھ بندے کوں محسوس نہیں تھیندی۔ میݙے ٻارہواں آقا فرمیندن، سارا ݙینہہ گزار کے جیڑھا شام دے ٹائم بستر تے سمدے نا، میݙا مولا فرمائے، ایویں ہولے ہولے جیویں کن وچ ڳالھیں کریندی ہے نا، توں میکوں سارے ݙینہہ دے ݙکھ ݙس، میں انہاں دا علاج نہ کراں تاں میں امام کیوں ہاں؟ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، بلند صلوات۔ توجہ ہے نا سائیں؟ مہربانی۔ اپݨے ݙکھ 14 کوں ݙسے کر یا 14 دے خدا۔ اتنے ٻیا فرمان سݨا ݙے نا۔ یار فرمان، جیڑھا فرمان نہ منے میں کیا کر سڳدا؟ میݙے مولا فرمائندے، اپݨے ݙکھ ہر کہیں کوں نہ ݙسے کر۔ کئی کئی بندہ دی عادت ہوندی ہے، میکوں فلاں مرض ہے، فلاں مرض ہے، میں تاں ہݨ ٹر نہ سڳدا، گردن ݙکھدی ہے، ہݨ اکھیں دی دید گھٹ ڳئی ہے، ہݨ سݨیندا تھوڑا ہے، ہݨ گوݙے سدھے نہیں تھیندے، ہݨ میں ہتھ ایویں نہیں تھیندے، ہزار مرض کر سڳدے۔ میݙا مولا پئے فرمیندے نے، اگر توں لوگاں کوں ݙسیسیں نا اپݨے ݙکھ، او کنڈ پچھوں تیݙی مذاق کریسن۔ اور اپݨی غربت دا ہی کݙاں نہ ݙسا کر۔ بھاویں جو ݙو ݙینہہ دا بکھے میں، الحمدللہ میں فٹ ہاں۔ ہلو، میݙا مولا فرمائے، ݙس سہی ݙکھ۔ اوئے ݙکھ کوں ݙسا، میں تیݙا علاج کرݨا۔ ہر کہیں کوں ݙساویں نہیں، ڈاکٹر کولوں لکاویں نہیں۔ ناراض تھی ڳئے ہو میݙے؟ جو ہے، جݙاں ڈاکٹر کول، مہربانی، جݙاں ڈاکٹر کول ونڄݨا ہے نا، جݙاں ڈاکٹر کوں اپݨی پوری حالت ݙے، کیونکہ اوں تیݙا علاج کرݨا ہے، اوں تیکوں دوا ݙے۔ ہک ہک بندے کوں نہ آکھیں۔ ٻولو۔ ضعف والے کوں ݙسیں۔ ایویں جیڑھا بندہ آہدے میکوں اللہ نہیں ݙیندا، پوری زندگی کوں چھوڑو، اے 24 گھنٹے جیڑھی رات گزاری ٻیٹھے ہو اڄ دی، ایندے وچ تساں کتنا ٹائم ݙتا ہے علی دے اللہ کوں؟ ݙتا کیا؟ مطلب میں 5 منٹ چپ کیتی کھڑا، ݙسائے۔ یار وت کیوں آہدے ہو ساکوں نہیں ݙیندا؟ اے جیڑھے 24 گھنٹے، 24 گھنٹاں دے وچ تیں اللہ کوں کتنا ٹائم ݙتا؟ اتھے تک ہݨ کوئی بندہ آکھے کروڑ پکے پیسے ونڈیندے پئے، اے مجلس چھوڑ ݙے۔ کوئی موٹر سائیکل آندے، کوئی رکشہ آندے، کوئی کہیں شے تے چڑھ کے جناب پہنچ پئے۔ اتھے ہی پتہ نہیں سچ ہے یا کوڑ ہے، اوندا یقین ہی کوئی نہیں۔ ایویں تیکوں کہہ کے اتھے بھڄ پوسے تے کاشی دا پتہ ہی نہ ہوسی۔ علی دا اللہ منتاں کرے تے توں منگدا ہی رہے۔ اے شعر میں گھٹ ہی پڑھدا سی، اڳلی دفعہ میرے خیال میں پڑھے، ویرسی وینی شاید پڑھے۔ اتھے میں عرض کرنا چاہتا، توجہ ہے؟ میں اور میرا، میں آدمی ہاں، ویرسی وین پڑھا۔ تے اچھا، بیبیاں دے دربار تے میں مجلس پڑھی ہے۔ ہݨ خیر ہے، آ ڳیا۔ توجہ ہے سائیں؟ جئیں بندے دی نگاہ میرے پاسے۔ میں اور میرا خدا ہم روز بھول جاتے ہیں۔ لفظ بھلݨ اللہ تے چنڳا نہیں لڳدا۔ مطلب پہلی سطر سݨو تے ولا آکھو بھئی اڳلی سݨائے۔ میں اور میرا خدا ہم روز بھول جاتے ہیں، میں عطائیں بھول جاتا ہوں، وہ خطائیں بھول جاتا ہے۔ 14 دے منݨ والا، ہک واری ہتھ کر تاں سہی، اللہ تیرے ہتھاں دی انتظار وچ۔ پر مالک فرمیندے، جئیں بندے تے میں ناراض تھی پوواں، او بندہ میکوں 14 دا واسطہ ݙیوے، میں منی۔ دعا منگݨ دے جیڑھے طریقے ہن نا سائیں، اے اپݨے مومناں کوں اے ڳالھ، اے اپݨے عزاداراں، بیٹاں کوں، بچوں کوں سکھاؤ۔ بالخصوص جیڑھا بیٹا تہاݙا نائب ہے، اوندے تے دید رکھو۔ نائب ٹھیک ہوسی، سلسلہ ٹھیک ہوسی۔ اے بخت زوال ایں واسطے آندے، پیو کجھ ہوندے، پتر کجھ ہوندے، او پتر ٻیا کجھ ہوندے، او سلسلہ ٹٹ ویندے۔ چپ کر ڳئے۔ جئیں گھر دے وچ کلو نہ محمد ہے، میکوں گھر زوال ݙکھا۔ زوال دا مطلب پیسے نہیں ہوندے، پیسے تاں اوپر سمجھیندے کجھ نہیں پیسے۔ میرا مولا نوکر پیا تے پتھر کوں یا علی مدد آکھے سونے دا بݨ ویسی، پیسے دی کیڑھی ڳالھ؟ اتھاں جیڑھا سلسلہ ہئی سخاوت دا، عبادت دا، شرافت دا، شجاعت دا، اخلاق دا، او سارا چ ہکو ویندا پیا۔ پر حضور توں گھن کے میرے 12ویں تک کہیں چ فرق کوئی نہیں، ݙیکھ کے۔ دعا منگݨ دے طریقے۔ اے انج کر کے منگو جی۔ جیڑھی دعا اتھاں ایں کر کے منگسو، مولا فرمائے، میں ضامن خالی نہیں۔ اڳوں اے ݙوجھا طریقہ دعا دا، اے ݙو انگلی بلند کر۔ میرے مولا فرمائے، دعا خالی نہیں۔ توجہ ہے؟ اڳوں آقا فرمیندے، جیڑھی دعا تیری کݙاں قبول نہیں تھیندی پئی، منگ منگ کے تھک پئے نا، مٹی چا کے سڄے رخسارے تے لا کے ایں کر، میں امام دا میرے۔ واہ جی۔ اے دعا دے طریقے کھڑا ݙسیندا، توجہ ہے؟ ایویں؟ اے ایں منگی دی، ایں منگی دی، ایں منگی دی۔ ایویں؟ مٹی لا کے رخسارے تے منگو، قبول ہوندی۔ تساں کݙاں، تساں